وحقبت كم بلادن أي ديسيسو شركة تلسوم شركة عصرية تلسوم أي مقالة برعو حرنتا قبل كتقدر قارهان حافظ علقوني كده حدك تي دي وهاين يا عصريين لجو سبعين يا بريج علقوني لقطة أو كيمي ضيع حقوني ويسو قرسيين تعرف كيف راح بدنا إسوم بريتو قوين مقالة برعو هذا هو مجاهد فارح قعن وشالله تولو ورباهين تلاح الله يسر مركانا دليلو حوغن وچيدي شركة عصرية اه اتلا سوما ومان تسيقارا ولها اللي تلفاشن كعالمي عدك باريق افريكا ايا واحا وخالي قلين كبحيي هذا الكي شالله تولي إساقونا شركة اتلا سوما كو اماني وحقبت كان اي كهير قلين يسو قدها مقالة برعو إلهي بام حدلي وهانو مهد نغيا شركة اتلا سوما شالي وان حدلي بريش كم بانك هاللي أنا سوقة شوقة بريش كالترسوم بادي سيشان شركة ترسوم وقال الدوبين اياه ومخوة كادوسن بريش بريش أسريا أي كردي سيان مركا شاليتو هذا الكيجي وحيو ترحان لها هورتا ريالي قلي مانك بحينا وقابتك ودنك سومالي لان اتكستو وحوقة بانسا وحوقة ما حسنتي بريشكا شركة دهيرت باردي سيسا تلسوم ويكم مهات سنتي وايو وبريشكا وحيسكو حيرا يا بلوشكي يا دكتركي يا بانكي يا سوقي لابد كلمة سنتر كمقالة دووغ دووي مركا وحوويين وحقبتكا والسرد وينيا مركا دادكي شالي توكا هادلاي هادلكا قلو عن كييري ورد بريشكي واتال الدومينيو بريش عاسريا لسمينيا هذا الكي شلين نيجي بدك تبوح هذه اللي هيك هذا شركة هذه أدوان ومهند غينا وهاملين سوكر دية أو غار كلانا ديسا وهاملين هاي هذه أد بأم هاد سنتين بريش هرمانو تطبيع تطباتك يا دو هانو قوارا شعليك غار هاني قو دختر كا كوچيرا أو داو عان سي صوت هويو حالكا صوت اللابي حصوت اللو دان سي بريش دو حقر كي سكين iyadoo bartanka ku jira laba hayno ayaa labadiiba qaado tiidi mooyti kala laga soo saar marka waan umahadnaqay haan ka dhisaaya maanta kambariga dhisaaya si aan ciidan baa u qaadin aad iyo aad umahadsantii shirkadda la soo binay waa mahadsantii dadkana waxaan leeyahay hal taageero waxa wanaagsan oo wax qabadka shirkadaha mid kastaba waa in la taageero aan hadal xun la oran hadalka haagtin taleena een qof kasta ha iska ilaaliyo hadalka xaqtiin tale waxba ma wanaajiyo wax iyaguna telefishinka caalamiga CBA la hadlay qaar kamid ah shacabka ku dhaqan xaafada Elgoni isla markaana ka faa'iideysanaya bridge-kan lugta iyagoo sheegay inay baahi weyn u qabeen bridge-kan isla markaana ay ka faa'iideysan doonaan iyagoo u mahadnaqay shirkadda casriga ah ee Telesom waxaan aad iyo aad u mahadnaqayaa shirkadda Telesom taasi oo ka soo jawaabtay baahi weyn maalin maanta goor isii maanta leefre bridge-ka dahabshiil xarwada ayaan waxaan dadkii reegooda ka dhibtay waxaan maanta aad ugu mahadnaqay bridge-ka dahabshiil waxaan soo jeediyay tala ah shirkadda Telesom maadaaway tahay shirkadda labaad ee isgaarsiinta ugu weyn Soomaaliland inay bridge-kan noo sameeyso bridge-kan oo ah bridge-ka aad u muhiim ah ugu yaraan todoba iskuul oo dugsiyo dhaxa dugsiyo sare iskuulkii nursing-kii jeelkii weynaa qaybti booliska dhaqtarkii oo baahiya aasaasiga oo dhan buu isku xiraa waxa mare ardaydeena yaryar ee arkaysan ba mara waxaan aad iyo aad ugu mahadnaqayna shirkadda Telesom maadaama ay ka soo jawaabtay dalabaadkaygii maalinta ahaa inay noo sameeyso bridge-kaasi waynu ugu mahadnaqayna waynu la shaqeynaynaa aad iyo aad u mahadsantii baan leenahay dadkeena waxa leena qof kasta oo wax wanaagsan qabta aynu taageerno waxa arkay dad aad iyo aad u hadlayo leen maxay bridge cageed ka taraya halkan bridge-ka cagta uga muhiimsan ka gaariga cagta uga muhiimsan waayo bridge-keena cagta kana waa kan wala jaar gaariga kana wala jaar kana wala jaar laga shirkadda waynu mahadnaqayna wax wanaagsan bay qabatay ilaahay ka saasiyeen leenahay inana waan kula shaqeynaynaa dadkeenana waxaan leenahay Soomaali waxaan badan inagu muwaadiniin weyn weynu nahay laakiin wadaniyadu waynu ugu yartaa
ودنيو دو نغرت مركه بريش كي لينو ديس لينو هاجاجي اينو يلاشنو قاشي كاينو كيلالينو اينو دي يلاشنو وخي ني نغاله وا ما شاء الله ولا وان سو دوينا ترسوم ما شاء الله مش خطر با لغو قبي لبني وي كدعه نو ودينتا نيكي كولن افاس واخ كنقد عرورتي ملاواد ارغتا هب مركو داد كو سو دحو دنا وا كلو غويو عرورتنا وا لغا دبا تغا وا لو ورورا ما شاء الله تبارك وان سو دوينا وخي واخ قمانيه ترسوم با لا بركيو وأنت سماها مدة لبارة داير توا وهذا ركتها ها نبي كوا هاي بيكوس عردي طاد كي كنت باني دريس كي كقولي مركي قاركود ما شاء الله تاني سما سود مننا تعبشين وسود ويننا بيجي حق مني وسود مننا أنا عادي يا دسود ويننا هذا نعيش عبينا مقالة برعوي حرنت قبل كتوك دير وحقبة كم بلادن أي ديسيسو شركة التلسوم أنا وكسي جعلان الله هنا كبابورتنا كدكتو إن شاء الله لكن ورتشيننا وحكستو أما هاي رادانا ما هو ينادانا وكو أماننا قف كان عندك هو مهند غني له هنا وما هند غالي شركة تلسوم بسود ويننا وحقبض يا خلاص رب بدنا وكرتشيننا شركة هيرة دي سنة وحن لنا هاي إن الله كقوليه وشركة واحد بدنا كقبطي ودوين كان يبريشدينا أيان لي عبد الله CBA TV مقالة برعو.